يتشوي بلال رضي الله تعالى عنه يمس متعلق بيان كر رسول اكرم صلى الله عليه وسلم فرموس اي بلال رضي الله تعالى عنه يمس ات معراج روسندر بجنت مشاهد لغس كرني اي بلال مبو شاني پكنيچ آه شاني پكنيچ آواز چه کیا عمل چاہیے چه کیا عمل چاہیے دبن کہن حضر يا رسول الله البتا آخ عمل چاہیے يلتي وزو شس کران هر وزو بعد شس هر وزو بعد شس زرکت نماز آدا کرن در دربار حضرت الله جل جلاله يهي شس بلال اسواري انتوتوس محمد الرسول الله صلى الله عليه وسلم دوها بنيو حجر مبارك سندرش تشريف فرم نبي اكرم عليه الصلاة والسلام نظر تروك حجر مبارك نبر وروس بكن بلال رضي الله تعالى عنه مگر انداز اس پاکن ودن ودن اس پاکن بلال رضي الله يام نظر پی محمد رسول الله صلى الله عليه وسلم بلال رضي الله تعالى عنه چو ودن ودن پاکن ونی چو حجر مبارک صدر تشریفان نئی امی بروحیوس چشمانی مبارک لوگ اشتراون جناب محمد رسول الله ما بلال کئی ودن بلال شور ودن ودن پاکن یہ ودن کون برداشت محمد رسول الله صلى الله عليه وسلم یلی اندر چاو یارا چنئی شتن ساتن ودمت یل چتا چی سیکی بڑو سیون پاون یل چی سیٹھا زیاد ظلم جورو سیون کرن یل سیٹھا زیاد جسم ازار رسونی اس دن ایون مگر آز کم ودنو کئی بلال رضی اللہ تعالیٰ عنہ دبن پام حسن لکھ دیون یا رسول اللہ صلی اللہ علیہ مگر یہ پام حسن امیر إذا رسولي خوت زيادة قطن باسن اموات روم تقلیف يا رسول الله مس کیا دلیل دبنس لقشم جوان پام تشکت اس پت پت پاکن ام خدیج رضی اللہ عنہ سندس دولت اس کو ڈنگڑاس امی چیزیں اس بات روس يا رسول الله السلام عليكم ورحمة الله وبركاته إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا
يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في محكم تنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون وقال الله تعالى في موضع آخر يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا اللهم رب ارحمهما كما ربياني صغيرا اللهم رب ارحمهما كما ربياني صغيرا اللهم إنا نعوذ بك من علم لا ينفع ومن قلب لا يخشع ومن نفس لا تشبع ومن دعوة لا يستجاب لها اللهم إنا نعوذ بك من منكرات الأخلاق والأعمال والأهواء والأدواء اللهم إنا نسألك الجنة ونستجير بك من النار برحمتك يا أرحم الراحمين وصلى الله على النبي وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين آمين يا رب العالمين أي سراپا خطا تلا اتبا اے سرا پا خطا تلا اتبا ترا سری بنا تلا اتبا ترا سری بنا تلہ اتباس پاسی آخر وتی منگو سمعافی پاسی آخر وتی
مانگو سمعا فی نادلائیان خدا تلائیت باز تراو سری بنا تلائیت باز اوشرو دوخ سنی خرافاتن وشرودوك سنيت خرافاتن رتس راه هدى تلايت باز تراو ساري بنا تلايت باز وان مغرن بن قدرن وان مغرن بن بنون گدنون تم دینی ون تکیا تلائیت باز زندگانی ایچ بس مطاعی گرو زندگانی چ بس متاعی گرور قسموت چی پتا تلائیت باز تراو سری بنا تلائیت باز تمام قسمک تعریف تحمید توصیف بزرگی برتری خالق لیل و النهارس مالک عرض و سماس لائق و زیبا شایع نشان درود و سلام ایسن کائنات کے سرہبر اعظم امام الانبیاء امام الکائنات خاتم النبیین پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بعد از حمد و ثنا درود و سلام اللہ تعالی سن فضل تسن توفیق ام رب العزت اس مسلمان پنس گھر ساندر ینک توفیق اور عطا تاکہ یہ تھن کھڑو تم پندو نسائے سماعت اخ کرو پنس ایمان تازگی عطا اور بے کرو سماعت پنن زندگی ہند لمحات یم لحظات اس پنن زندگی اندر چھ لبن یم کمی انداز گزارو یمن ہند گزارن کیفیت کیا گژھ آسن امچ صورت کیا گژھ آسن اخ انسان کت پٹ گزاری پن زندگی اور تمہ خاطر وسنئی کرم شارح قرآن شارح اسلام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اکس انسانس پنی جائی یہ ہوئی ہر وز فکر تھا ہوئی کہ دنیا ساندر سوزوز با اللہ تعالی ہن دنیا ساندر انسان سن کانت کا مقصد سو مقصد شو یہ ہوئی کہ اشنی شو ساخ جائیداد ساخ وراثت ساخ باغ
يس اشين ناو اور سو جايدا سو وراثت سو باغ شو بي حاصل كارن امي خاطر هر كس انسان تیار روز اور تم اصول تم ضوابط تم اسلوب پن زندگی اندر اپناوی یمی چیز سوت اس سو جائیداد واپس میل جائیداد چن دکان جائیداد چن کاروبار جائیداد چن بزنس جائیداد چن بلڈنگ یت پتہ سوری مسلمان شلگ دوت رات ات اندر خرش کران محنت کران اصل شنی جائیداد جائیداد سو سوی یس جائیداد امس ابدیش یت اندر امس ہمیش روزن یس ایکس انسانس دن اوس آم مگر بول چوک کی وجہ نسیان کی وجہ خطا سپدن کی وجہ آو ہنائی امنش دور تھا اور ونناس یہ چیز ویسی چھے بے حاصل چکر امی خطر ون تقدو او تومس آمد یوں ہی دن مگر ونی کرچ امی خطر محنت ونی کرچ امی تلاش اور تلاش کت پوٹ کرخ یہ جنت یہ وراثت یہ کت پڑھے کی چھے میلے امی خطر تی سوز رابر تو رہنما ویز ویز انسانیت حضرت اللہ جل جلالہ و جل شانہ اور امیچ آخری کڑی ہت آئی نبی اکرم معلم کائنات مخبر صادق صادق المصدوق پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اویش رب بار بار تحت میں اعلان کارا بزرگ است تھاون یا جوان است تھاون یا ماج تی تھاون یا کور تی تھاون یا ینا سے یہ چیز سے مشد گئی یا شی سجائیداد یت اندر چے کھاری کھر بلائی بلائی آرامی آرام آسائش آسائش سہولیت سہولیت مگر یہ کرز کوشش حاصل کرنش امی خاطر کرز تقدو امی خاطر کرز محنت ین امی وراثت نش محروم گسا یہ چبائی سے دنیای وراثت اس متعلق اگر ای مول سن وراثت شاسن اور مول شاسن یم دنیا ہمان رخصت کرمت اور پانوائی شبارن اتھ متعلق سٹا زیاد محنت کاران اس پیتن کہتی کرن مگر ای وراثت کرو حاصل یت وراثت سن کہنی مول کہنی ویلیو کہنی مارک سدر درباری حضرت اللہ توجہ تویتی میں رب کرن بار بار آلو یا ایوہ الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ربن شاک عظیم جماعت مخاطب تورمت لفظ کرن بیان آمنو لفظ ناس انعتن ربن اللہ تعالیٰ انکری سا عظیم تو خصوصی جماعت مخاطب اور اعلان کرن یا ایوہ الذین آمنو اے با ایمانو لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ یہ نو تے غافل کریو اللہ تعالیٰ سند یاد نش اللہ تعالیٰ سند ذکر نش تو ای پانین اولاد مال ینیم غافل کرنیو اللہ تعالیٰ سند ذکر نش يجرب كرن بيان ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون يم الله تعالى سيد ياد نش غفل گئی ام خود بوڑ کس خسار وول
أيم كود بود كوشو نقصان تلن وول يس رب سيني ذكر نش غافل سب يمس رب سن ذكر روزيا يه بندگي روزيا يم ذكر سوت يم بندگي سوت سواراست بيغس حاصل يس وراست جايداد اوست وراست ميلومت حضرت آدم علی نبی علیہ السلام رب کرن اسی ام نشبا خبر خبردار اعلان کرن الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون بار بار کرک دیوان رو بے جائے الله تعالى ياد دلاول يس مشروب ياد دلاول سو چیز يس عبدیش ياد دلاول يتكون چون ذهن يتكون سو متوجه يتكون چون قلوب سو متوجه چون اذهان متوجه چون پانن سوری فیزیکل باڈی يتك محنت اس کن لاغان چوخ يتشين كهين مول انسا مشيد غشي امي زري سواراست انسا مشيد غشي الله تعالى سن ذكر ان بندگي نش غفلت برتن وال بانيب كيف ستهزي يا فلولا بلغت الهلكوم وأنتم حين أجل تنظرون ونحن أقرب إليه منكم ولكن لا تبصرون هنا مشنا بغيس هنا غفلة نندري عندر آسك ستهزي يا رب شكرن اعلان اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون لوكو كائنات صندر بسن والو كائنات صندر لسن والو پنن لمحات لحظات گزارن والو رب شکرن اعلان توند حساب و کتاب چو بالکل قریب حساب كتاب يشو نزدیک يشو ندور يشو نزدیک رب کرن امپد بیان وهم في قفلت معرضون تو شو وين غفلت ساندر تو شو غفلت ساندر يل كزن توند حساب چو قریب توند حساب چو نزدیک تايش قريب حساب دون اويش رب كرن بيان اي با ايمانو يا ايها الذين امنوا اتقوا الله اي با ايمانو خوجو ربس خوجو ربس ولتنظر نفس ما قدمت لغد هي ديان دسا هي بيدار غصا هي سام حسا هي مشيك حسا پانس تكاشت پگا خطر تياري کرنس لبزي خد يش يش عميك مطلب قريب تعبير کم سجا مد کر تعبير کم سجا کرن لغت يه حساب و كتاب دو آتاو کل سي تعبير کر ينوال سي تعبير کر يتنا ون يش بالکل قريب يتنا ون لغد اين يتبادنا ات ينوال از دوه ستور لگار اتاي بادر سو دنو سو دوه ينوال كيا چشتا ام دوه خطر تياري کرمز يش ستمي آلو يش مسلمان سالو يش قلم پڑن وال سالو بيشش باون ياد رب واتق الله خوش ربس ان الله خبير بما تعملون الله تعالى شيء تمام اعمال ونسبا خبر يكي اسو دنيا هس اندر شكارا اوي بس دعا كرون اوي بس دعا كرون الله تعالى سربا اسكر اخرتش فكر نصیب يس اخرتش فكر اس مشر بزرگس جوانس ماجتی کوڑتی ہمشیرس
هر گئے آخرت یاد تیلی مسلمان آشیحان اللہ تعالی سند عبادت نش گفل اگر ای فکر آخرت یاد تیلی جوان آشیحان تیمن منکراتن اندر تیمن برائیر اندر مبتلا یم برائیت منکرات بوزید انسان سکامپن تھر تھرا ہٹواتن یمشد دمائی برائی یمزن مٹاونی آیا اکائنات اس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا جاؤ مٹاؤ معاشر سبز تطہیر معاشر سبز کلیننگ معاشر سبز پاکیزہ تیتھے پوچ یت پوچ تمیز پاکیزہ سبز یم ساتن یمو کبھی کامیو نیش ایمو منکراتو نیش ایمو برائیو نیش ایمی کنیچ بچن خطر تلقین یل کرن گئی محمد الرسول اللہ یا مسلمان گرگ جوان یت غرس اندر انسنس پرورش گمس یہ گر یت اندر کنن شیون یت اندر پرن شیون فرمانی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا مسلم سماج جوان یہ گوس نہ آسن ڈرگ ایڈکٹ ایمیز گوس معلوم آسن میشو عیت متعلق حساب دیو رب سن دربار ایمیز پہ ہر سات اکرت اس متعلق سوچن میشو ہر لمحس حساب دیو رب سن دربار عمری متعلق اسمی حساب وقت اس متعلق اسمی حساب جوانی متعلق اسمی حساب ونی جوانی کاتندر گزرت کیا جواب دیم در درباری حضرت اللہ اوہی پیس ہر لمحہ رب سنجھے ذکر سوچ پانن پان تھاون معمور ہر ویج اللہ تعالیٰ سے ذکر تھاون یا رب سترن دعا ربا اسکر آخرت اس فکر نشیب کزی من آخرت اس فکر یہ من چون دنیا اس کن دل لگن مسلمانو یہ من چو معلوم یہ دنیا چو اجنبی یہ من چو آخرت سید محبت آسان یہ من چو پتا عشیم دنیا در نیرن پانین زندگی گزارن پت یہ من چو اللہ تعالی سن خوب توید پانین لمحان پانین لحظات گزاران یہ لی تاریخ شکرن متعالا یہ لی سیرت صحابہ شکرن متعالا عظمت والصحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ یہ چھو عظیم صحابی ایزن تیمن کارین اندر شامل یمن کارین متعلق پانن دہانے مبارک پانن لبائی مبارک گھمائی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر گئی یسن چھو قرآن ہر اگر یسان جو اس ہے قرآن پڑھو ہچو تیل ہچو چورن کارین لیش ایمن چورن کارین اندروس اک کاری عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ایم سند قادوس پست قاد کے اعتباروس لکت قادوس چھوٹا عمر رضی اللہ تعالیٰ عنہ اس فرماوان فرماوان اس عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ ایم سن قد چھو یوتا پست یہ چھو قد ایم سن یوتا چھوٹا ہر گئیس بیہتا سو عبداللہ بن مسعود ایسی کھڑا ایم پتیش باسنی ساری کھوت لکت یہ اس کرن بیان فاروق عظم رضی اللہ تعالی یہ کچھ یاد تھا ہوئی رب سندیس دربار اس اندر کچھ مول عبداللہ بن مسعود اس قد چھوٹ مگر یشن معیار بلال رضی اللہ عنہ اس رنگنش کمزور مگر یشن معیار بلال رضی اللہ عنہ اس رنگ کمزور مگر معیار چھنی رب سندیس دربار اس اندر چھ معیار رب سندیس دربار اس اندر چھ ویلکم کو مستحق اکرام کو مستحق پانے کرن قرآن بیان ان اکرمکم عند اللہ اتقاکم رب سنیس دربار اس اندرش اکرام تقوی شارن متقین پریہزگارن رب اس کھوچن والن
يجو سي بلال رضي الله تعالى عنه يمس متعلق بيان کر رسول اکرم صلى الله عليه وسلم فرموش اي بلال رضي الله تعالى عنه يمسات معراج روسنر بجنت مشاهد لغس کرنے اي بلال مبو شان پکنچ آهت شان پکنچ آواز تي كيا عمل چاہیئت تي كيا عمل چاہیئت تبن كيهن حض يا رسول الله البتا آخ عمل شمل يل تي وضو شس کران هر وضو بعد شس هر وضو بعد شس زرکت نماز ادا کرن در دربار حضرت الله جل جلاله يهي شسو بلال اسواري التوتوس محمد الرسول الله صلى الله عليه وسلم دوها بنيو حجر مبارك سندرش تشريف فرم نبي اكرم عليه الصلاة والسلام نظر تروك حجر مبارك نبر وروس بكن بلال رضي الله تعالى عنه مگر انداز اس پاکن ودن ودن اس پاکن بلال رضی اللہ یام نظر پی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بلال رضی اللہ تعالی عنہ چو ودن ودن پاکن ونی چو حجر مبارک صدر تشریفان نی امی بروہیوس چشمانی مبارک لوگ اشتراون جناب محمد رسول اللہ ما بلال كيف وادن بلال شور وادن وادن پاکنی وادن گون برداش محمد الرسول الله صلى الله عليه وسلم يلي عمر چاو يارا چنش تن ساتن ودمت يل چتا چسك بڑو سيون پاون يل چسيتا زياد ظلم جورو سيون کرن يل سيتا زياد جسم ازار رسوني اس دن يون مگر آز كم ودنو كاي بلال رضي الله تعالى عنه دبن پام حسم لخ دون يا رسول الله صلى الله عليه مگر یہ پام حسم امیر ازار رسوني خوت زياد قطن باسن اموات روم تکلیف يا رسول الله مس کیا دلیل دبن اس لوکشم جوان پام چشکت اس پت پت پاکن ایم خدیجہ رضی اللہ عنہ سندس دولت اس کو ڈنگڈاس ایمی چیز ہے اس بات اس یا رسول اللہ مایار شلی عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ ایم سند قاد چل لکوٹ پس دوش بنن یوش مسواک والنی کی غرض کلس خسار نسواق والن خطر صحابہ کرام شوشن ام پت وشق عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ سنیم پندلیا ام شق باریک زوج کمزور یہ وشد آو صحابن عصن صحابن آو عصن وچو سا عبداللہ بن مسعود سنزیم پندلی وچو یہ مکون کمزور یہ ماس زوجیم پندلیا ام سنیم زنگا سو زوج اور صحابنا و اصل ان تشریف دوبت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عرض گو کرن مینیم زنگ چھ کمزور یم پندلیا چھ زوج یم ونو من وول چھ عرش مجید کاغ ام اس تخلی کرن وول چھ حضرت اللہ جل شان مگر یہ وشت مین یم پندلیا سوج وشت ہنس تون ساتھی اسن یا رسول اللہ صلی اللہ علیہ چھ بائزے فطری طور یون اسن ونچ کا قد چھوٹ اسن بائزے اسن مگر ایمان گش اسن ایم سن تخلیق کرن وول حضرت اللہ جل جلالہ و جل شان اشنا بائزے پام دن ویل بن دن گس کہ ایم تخلیق کرن وول سو رب کان سو انسان سو اسن کمزور ناتوان بائزے شن کان حکن تھود ویت بائزے شن حکن کان پیکت ایم تخلیق کرن وول سو رب واریا پیرن تش اسن بائزے سوال کرن دبن مولی سو ربن جد بائش مگر وین نے حکنی پیکت
وني هكن قدم كيرت صور حزوت شور حز دهور حز اڑ حز شمار يحب دبن خاندرس قريب كورش يا نيچو مگر ونشن پتني سك اس تقليق کرن وول رب اجبن پام دل وول اوي شو اخ عالم يمس پنن شاگرد چکرن سوال تشاز کا عمل سو يستي باسن شو شايد يا عمل ما بني مي يا عمل ما بني مي بايس جنتس داخل غس يا عمل ما بني مي بايس جنتس داخل غس يش پنن شاگردن دوني جواب اخ عمل شم باسن ات عمل پر شم بروس يا عمل ما اس پسند آمز حضرت الله كيز عمل کرن پد گسنا عمل ين پسند ربس اس آئے دوري پیٹ اڑے سنس کلومیٹر آئیمی تر کلومیٹر آئیمی هرگن سونی عدا پسند اس ربس تلشن اس کمزور تو ناتوان تلش خسار سندر تلش گهات سندر ایو رگائی گس حاروی يل تقاه نیک عمل انجام دمو ام بدغس ربس دعا کن ربا يت عمل شم تلشو يت نماز شم تلشو يت زكاة شم تلشو يت مسجد معاونت کرن شم تلشو بوت می سپس روزن شم تلشو جمعہ سل ين شم تلشو هر گس یہ عمل پن دربار قبول کرک عرش والا تبن کہ آخ عمل شم باسن میل نکاح کر مے کور نکاح تمس اکس خاتون سات یمن اس ونن چھ کاٹر یعنی چھنا بائزیم آسن اور یور باد بین جگہن بیہت امی اعتبار تم چھوٹ وٹن وے امی خاندان مز کور مے نکاح مگر یام پن گرواج نی امس نزدیک ال غوس یم ساتن می شب زفاف وقت و میل امس کو نظر ترو امسن روی آون مے پسند ام پت اسی مینس نکاس اندر پندہان ورین مگر بوش میشن زہ امس امی کمزوری ہس پام دتس کیز می پیو یاد امی سنج تکلی کرن ول چارش مجید او کا حضرت اللہ توے شوز باسن یہ عمل ما بنم بویس کو جنت اس گاس عبد الله بن مسعود رضی اللہ عنہ دبنی بناون وال شم عرش مجید او کا مگر چون ساتھی اسم اسن یا رسول اللہ فرمویس یارا تمن کیا چی چون شان معلوم تمن کیا چی چون مقام معلوم چون مقام شو معلوم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر میزان کس اکس پلڈ ساندر چونی زنگ تاو بیس پلڈ سندر تاو جبل عہد چونی زنگ چونی پنڈلی بن وزندار کتا عظمت بول حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی کتا عظمت بول خلیف چ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ یمنی چ میلن اطلاع بیمار چھ صحابی رسول حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ امس چھ عیادت کرن خاطر تیمار داری کرن خاطر تشریف نیون حضرت عثمان رضی اللہ تعالی عنہ فرمیس یارا جگرا کیا کیوت کیا سا کرتا نول یم چیزن سات بستر ست لٹو چش بستر روٹم کیا کھو تمن بہ کیا ہس کھم ہر گئی بہ بستر اس پر لیٹ چوس ہر گئی بہ پن جسم بستر اس پر تھاون ول چوس یا اس نے پن بنا عثمان رضی اللہ تعالی عنہ عبداللہ بن مسعود رضی اللہ پن بنا وز لٹو بات کیا کھم عثمان رضی اللہ تعالی عنہ ام پتوانن عبد الله بن مسعود رضی اللہ تعالی عنہ دبن اس کی اما چی ضرورت دبن پنو گناو لٹوز بسر اس پر اے عثمان ون کم چیز شم ضرورت ہنا کریو گور مسلمانو
یہ تمی جماعت فرد یمن سرٹیفکیٹ دس ربن یمن سند دس ربن رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون ام عظیم سند سیت کرنا ممتاز بنینا حضرت اللہ جل شان مگر ام باوجود تی ونن عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ ہر گب بستر اس کن لیٹیو ایک شوس یہ بڑوڑ سے پنیو بنہاو پنیو خاتا ہاو پنیو نسیان ہاو اشیا زندگی حساب کرن چاتچین ورین یا وہن ورین یا ترہن ورین ہر گئے اکوئی گناہ تھاو کان شخص شترہن اترہ وری گزار ہر گئے امسون آخ دو گناہ اس اندر آخ گناہ کرو شمار امکوید گناہ یہ ون اشیا حساب کرن اما یک دو اس اندر کوید کھاتا گئی ہے مگر سواب اس کرن حساب دبنے اس پانچ ساس دو گزار ہر گئے آخ گناہ شمار کرو تلشہ اس پانچ ساس گناہ ام پدر اس ودن ریون در درباری حضرت اللہ ایسے اس معاف کرن رب کہ اس آخرت اس اندر یل گسو یل توڑ واتو اس بسن کنی گناہ اس متعلق حساب لاغن رب حضرت عبا بکر صدیق رضی اللہ تعالی دو راتو نیکی کماؤن اس کنہ اصل دعا بنیو عبداللہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دبن آز گسا نیکی نمز بریوٹ عبا بکر رضی اللہ مگر یہ لیا عملی ہن واقعوت ابو بکر رضی اللہ تعالی عنہ سن عمل وچی دبن حق نبین بحقن زہ عملن بریوٹ گسید ابو بکر رضی اللہ تعالی عنہ اب دعا بنیو صبح سویر شمیرن نیکی کماؤن خطر پھلوین بستی منزگس کس گریب اس ماں اس کنی کامی ہنج ضرورت وہ دیکھ اس بستی اندر کالنی اندر محلہ ساندر ایتو اس حجرہ ات حجرہ ساندر اس آکھ بیوہ موج آکھ بزر خاتون امسیش پریخ لائن عمر رضی اللہ تعالی عنہ دبنی سا اے بڑ موج اے امی جان والسا چما آب آنے چھ ضرورت اوٹ مانڈنے چھ مہ ضرورت حجرس میں دونے چھ ضرورت ام سارے کامی دی انجام عمر رضی اللہ تعالی عنہ اجاز لکر صحابی اجاز نسوی صحابی ام اس مطلق عائشہ رضی اللہ تعالی عنہ انکر عرض در خدمت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دبن ام ہز تارک آسمان اس پر ام تارک ایمن تارکن برابر ایسن اس کے اس عمل فرمیس عمر رضی اللہ تعالی عنہ دبن ام میون ابا جان دبن ایمن تمام عملن برابر اکای عمل ابا بکر رضی اللہ تعالی عنہ سگئی گاری ساوری چا عمل یل سوچوس محمد الرسول اللہ صل اللہ علیہ وسلم عمر رضی اللہ عنہ والسا کوم کرب والا بساد فرمویسی کم آئی انجام دیل دبن اما یکو سایجوز میاین خود بریوٹی بیاغ دو بینیو دبن آزگاس ایم خود سلی دراو دور والا کم آدین انجام کا ایم قائم چا انجام دینی ون یا ایم قائم آئی کارل دبن بیدو ایم ایم خود سلی آو مر رضی اللہ امی جان حجر اسم دونج ضرورت آب انچ من ضرورت پلو چلنچ من ضرورت حجر اسم دونچ ضرورت ای آواز دن والے ایمن کامل متعلق استفسار کرن والے ایم قائم چھ انجام دن ایوان دبنی قصائی بم یا بروٹی آمد ایم کام کرن خطر یا خورش کام کرن خطر آز کرب معلوم ای قصائی بم یا خود بروٹی ایوان ایم پت چھ پوشید جائی بیون ایم پت یلی صاحب چھنیرن ایم سو تھپ کرن عمر رضی اللہ تعالی عنہ ایت لبن ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ دبن سیارا زنگسن چھ بروٹ عملن اندر بحقن چھ سید مقابل کرت عملن اندر یہوی ابو بکر رضی اللہ تعالی عنہ
يهي غسن فرندن كن مخاطب اي فرندو ودوين خشك الشبن من رب العالمين اي كي لنج برشو واتن بيس لنج چرشو بيون کا حساب و كتاب آسون در دربار حضرت الله اش ابا بكر رضي الله يمن جنت بشار يمن صحابن بيان کر رسول اکرم صلى الله عليه وسلم اتھرستس اندر يوس گوڑ نک صاحب چو سوش ابا بکر صدیق رضی اللہ عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ عثمان رضی اللہ تعالیٰ عنہ چوس کرن بیان اے عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ جمع کے آخری خواہش سکھوہش کو ان کر پور عثمان رضی اللہ تعالیٰ عنہ دبنس تو یہ کہ ان میں خواہش پور کرت یا امیر المؤمنین عثمان رضی اللہ تعالیٰ عنہ دبنس بھی کیا جی حق ان سب پور کرت بچوس یوتا پور زد جلچ مربع میلن ہن حکم راون بکی حق نچو ان خواہش پور کرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ یہ چھو عرض کرن میں نارزو چھوئی مے گوس معاف کرن رب العالمین نس کا خواہش ما چھے با کر سپور بس ہیتا مربان میلن ہن ہے بس زوت بس بادشاہ تب نس سہ کے کنی میون خواہش پور کر مے چھو آرزو مے چھو تمنا مے چھو خواہش مے گوس معاف کرن ذات ذوالجلال حضرت اللہ مے گوس معاف کر رب العالمین کہ اشی اس فکر اشی زہون اس گوس معاف کر رب اشی زہوادن اشی آخرت اس فکر یمی سی آخرت اس فکر شاس یہ چھو ودن امی شن رات اس فکر آگا امی شن چیر یہ ود امی شن سکون یہ ود تب ان میں آشی آخرت اس مز کیا دم جواب آخرت اس مز کس پوت دم حضرت رب العالمین جل جلاله و جل شانه امی فکر آخرت امی سلگن قرار ہے یہ روز مسجد نش دور یہ روز نماز نش دور یہ روز رب سن عبادت نش دور یہ روز رب سن ذکر نش دور اوہ شن نصیحت کرن وصیت کرن یمی منہجک پنن سلف گسن نہ یاد تھاوی پنن سلف گسن نہ مشراوی سلف شی یمی وچو پنن یمن سلفن کن وچو کیوت میراث ترومت پت کن کیوں تو میراث ترومت پت کن کم توحید کل شکر امی پت کن یہ ممبر چھنا سو ممبر یہ جن کم سین علماء سین سلف سین تم پین یمو یہ توحید دعوت واتنو ایم پتہ شپین پہ وسا یہ باقی علاقہ جاتن کو نئی سفر کرن دبنو اسی پیغام گز گسن اجاگر اس پیغام اجاگر کرنوس کائنات اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مولوی انور رحمت اللہ علیہ یہ نصیحت کرن وصیت کرن مسلمانن ما کروزو غفلت شکار ما رو کرو غفلت نندر نشگشو بیدا رب سن ذکر تھوئیو ایم سوئی پنن زبان ہر وزدر پنن پان لائیو اللہ تعالی سن اس عبادت اس کن نصیحت کرن فرماون نصیحات بوز تھوکن سو اللہ یاد کرتن صفت میں سن زبرون سو اللہ یاد کرتن کیا کرس دل اس میں تھی نام اللہ سیل ترا وی پنن گا گسی آ ان روشن سو اللہ یاد کرتن سشکاوین گفلت چی مندر یاد پاو درس کیا شی مزارن کن نظر کر چھشر پیمیت کم سنو بر مزارن کن
کل نظر کر چشب میتی کم سنوبر حسا سر کشم شاپن سو اللہ یاد کرتن اب کوئی بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے مسلمانا اے انسانا پنن پان مردن سے شمار قبرستان کن یمن قبرن سے شمار نصیحت کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ کرن بیان دبن مینس پھیکس پیٹھو پنن دست شفقت پنن دست مبارک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ان پت فرموئے اے عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ کن فی الدنیا کانک غریب او عابر السبیل دنیا اس اندر روزی اجنبی یا دنیا شنو مول کہیں یا دنیا شنو قیمت ہے یا دنیا کمان خطر صدبوش رات دو اخ کر رات دو کرن اخ الگ الگ شوبن اندر کانچو صنعت و حرفت اندر کانچو ٹکنالجی اندر کانچو لکھائی اندر کانچو پڑھائی اندر کانچو انجینئرنگ اندر پنن زور کماون پنن دو رات دبن بگوسس یت فیلڈس اندر گسن کامیاب ممکن گشت کامیاب مگر یہ کامیاب عارضی کامیابی امس موت ست کر میون ملاقات اخ یہ گسن دفن ات سم سی کامیابی دفن گسان مگر اصل کامیابی کیا رب کرن بیان فمن زحزح عن النار و ادخل الجنہ فقد فاز موت پت یہ شخص جہنم نش آو پخ تھا یہ شخص جہنم نش آو لوب تھا دور تھا و ادخل الجنہ داخل او کرن جنت فقد فاز کامیاب اخروی کامیابی بہترین کامیابی دنیش کامیابی شن بہتر او اس آخرت چی کامیابی خاطر تقدو کر محنت کر امس کر دنیاوی کامیابی ست ہم کنار ذات ذل جلال حضرت اللہ اس دنیای کامیابی پتس لگا یہ امس آخرت اس کامیابی نشتیون ات چلن اتھائیو یاد یا دنیا شن کہن وقت یا چو مچہین اس پرس برابر تکومت یا دنیا اس متعلق پر بیان وما هذه الحیات الدنیا الا لهو ولعب وان الدار الاخرة لهي الحيوان لو كانوا يعلمون یزنی دنیا شو لهو لعب یشو کھیل تماشا یشو دلک بہلاوا کا شخص ٹی ایس بوٹ گئی دون گھنٹن یا موبائل اس پہ دون گھنٹن ترین گھنٹن چون گھنٹن پانچن گھنٹن کنٹینیوسلی گرشاسن کرک دیون جوانس بات کے چائے چے امس نے بات دی یاد چائے دی یاد عبادت کا تیسس یاد یہ دون گھنٹن یا ترین گھنٹن یا چون گھنٹن میچ وچھان کس زین کس ہاری ام پت کرو امس سوال میچ اختتام بعد ای میچ وچھن والی ونی حاصل کیا گوئی چھے کیا میلی ہوئے تبھی کی ناز بس کھیل تماش یہی کھیل تماش دنیا یہی کھیل تماش دنیا وانی اگر ان دنیا کی لمحات لحظات جو ان گزرے عبادت اسند ریاضت اسند ذکر عدر تیل شخص کامیاب تیل شخص کامیاب ربن کر بیان سورة المومن کے حوال یا قوم لیس موسیٰ علیہ السلام یلی نیک تمی جماعتو تمی قبیلو سو نیک بند نصیت کیا شو کرن یا قوم انما هذه الحیات الدنیا متاع و ان الاخرت هي دار القرار اے میان قوم یہ حیات دنیا شی متائی پھانی متا گو سامان متائی پھانی
اور دار القرار چھی ہمیشہ گند گھر چھی اخرت و گھر یم خاطر صد بہ تیاری کر ات اخرت اس اندر کیا چیز لگے ہبا کر سچا کماوا اس اگر زندگی حساب لگاؤ کوچا نماز کر زائے انکار پڑو ات متعلق شنا حساب ایک اس انسان سنا نصیحت تھاون یاد بروز پنن زندگی گزار اللہ تعالی سلس عبادت تشان پتہ کس موقع آئس کمی ویز آئس کت حرکت سندر آئس کت شہر سندر آئس کت مقام اس پیٹھ آئس میں کرن موت سے ملاقات توی اس کرن نصیحت پنن صحابن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا سندر روز آخ اجنبی ایک اس مسافر سن پوٹ امیس مسافر شاٹھی کال امیس از ٹھکان کنی آسن امیس ان کنی ٹھکان اس ایک جائے پر وطن بے انشاء بے جائے پر وطن بے انشاء زین سے یشو دنیا سے اندر روزی امیس مسافر سن پوٹ ام بد بھرموہیس او عابر السبیل او عابر السبیل اخ روز اجنبی بین بے روز مسافر بین مسافر بینت یہ مسافر چھ ان سفر زادرہ تیار کرن دمن میش یم جای پر ہوت جائے گا مگر اس سوچو یت سفر اس پر چت میش گا یت جوان اس یت سفر اس پر گا تتنا یہ میچ بکا تتینی ان ہشتا بکا تتینی اپجی بکا تتینی واٹس اپ سٹیٹس بکا ایمیشن قرار ایون سٹیٹس گس میں گسن کالے اپلوڈ فجر گستن زائی زہر گستن زائی عصر گستن زائی یت کوئی دستم یل انفارمیشن یون می و سونی منن یا پنن دمن قہور ہزوس متصل گو ملاقات کا قہور ناز یادوس بہمی پڑن یادوس دہمی پڑن موت یل یون اکشن وشن عمر موت سن باری بای دواری وشن بایزے چھ موج دمن گبرا وری اس می مگر چاہو گو میں پروٹی جدا بھائی جو چھ مول دپن گبرا بوس دپن مین تابوت اس دکھ نخ مگر میں پہ چوئن اس تابوت اس نخ دن ضرورت چھ مسلمانو بزرگو جوانو ام آخرت اس فکر کرنش عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ ام پتو سوانن اذا ام صیف فلا تنتظر صباح یلی شام آس گسن صبح قوزن انتظار قرار یلی صبح آس گسن شام قوزن انتظار قرار تشا پتا صبح شام لبت خبر صبح حکا لبت چیم ایسے اندوٹی کرن موت سید ملاقات تندر سیدین حالت اس اندر کر ایسا عمل یمزن بیماری ہی دیس حالت اس اندر کوئی بھی سب دینے یلی بیمار چھپیاون دبن وائی بے حکم مسجد مزگیس وائی بے حکم مسجد منز گچھ بے حکم بوٹ میں صفس پر بے حکم آزان دیت کہ اس بیماری حالت اس منچون حکم بے انسان عمل کریت ام پت فرمو وخوز من صحتی کا لی مرجی ومن حیاتی کا لی موتی بانی زندگی اندر روزی تیزہ نیکی کماوا امزن موت بچائن خطر کوئی بھی بینر یل موت سید اخ انسان چکارن ملاقات ام پت چنیا امس سارے عمل گسن من کرتا توش مولوی انور علی رحمہ وانان مزار کل نظر کر چشرپ میں کم سنو بر حسا سر کشم سپن سو اللہ یاد کرتن قبر بس آس داری تو تیوا تانچ مری تیتھوی ام للگا چھن سو اللہ یاد کرتن کنی ہو چھوی پن یار دویم ون نسا زانار سو کنی سے دار کردن سو اللہ یاد کرتن اخترب للناس حسابهم وهم في غفلة معرضون وآخر دعوانا الحمد لله